درگت ءَ احمد اقبال بلوچ ءَ گوشتگ کہ دمگاں وش نیوز وتی کرد ءَ جوان ءُ جتائیں وڑے ءَ پیش کنگ ءِ کوشست ءَ کنگ ءَ اِنت۔ چہ تربت ءَ دلگوش کنیں ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ وش نیوز ءِ سی ای او ءُ نامداریں چاگردی رہشون احمد اقبال بلوچ ءَ بلوچستان ءِ دمگ تربت ءَ وش نیوز ءِ نوکیں ضلعی کارگس ءِ بنگیجی کت۔ اے ساعت ءَ کیچ بار ءِ کارمستر جاڑین دشتی، کیچ سول سوسائٹی ءِ کنوینئر عمر ہوت، انجمن تاجران ءِ کارمستر حاجی شیر محمد جوسکی ءُ واجہ احمد اقبال بلوچ ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کنان ءَ گوشت۔ ماجد، ما ترا باز زیادہ اپریشیٹ کناں، تئی ٹیم ءَ اپریشیٹ کناں۔ کیچ ءِ تہا ہرچی مئی نمائندہ وش ءِ کار کنگ ءَ اَنت۔ اشاں وتی جان ءِ سرا لیب کتا اور خبر مردماں داتا۔ دھماکیانی توکا مختلف تنظیمانی بیہار دئیگ ءِ سرا، ادارہانی بیہار دئیگ ءِ باوجود رپورٹنگ نہ داشتا، رپورٹ ستکگاں۔ باز رندا ما ہمے گوشتا کہ بابا اے رپورٹ ءَ تو دئیگ ءَ تئی جان رکتا، تئی مردم ءِ جان رکتا، ایشی ءَ بدیئیں دیما۔ ہما وخت ءَ اوکے بوتا، نا سر اے گپ بالکل حقیقت ءِ، راست ءِ، بدیئے، ما گپ داتا۔ تو اے باز مزنیں قربانی ءِ شمئی۔ منی سجیں ٹیم ءِ، وش ٹیم ءِ کنٹریبیوشن ءِ کہ آئی ءَ یک سجیں مردم خبر ءِ حوالہ ءَ چہ خبریت ءِ سرا فوکس کتا، نہ کہ لسانیت ءِ سرا فوکس کتا، نہ کہ تعصبیت ءِ سرا فوکس کتا۔ ما یک رندے نہ دیستا کہ اگر ما دگہ زبانی تا خبر داتا، کسی ءَ اعتراض کتا، منی راج ءِ تا کس ءَ اعتراض نہ کتا، نہ گوشتا یار اے غریبی آواز دیما روگ ءَ، اے آواز دیما روت۔ اور مروچی منی دل باز وش ایں، تئی اے ماشاءاللہ دفتر افتتاح بوتا، ادا یقیناً مردم کایاں وتی گپا دیما برگ ءِ واسطہ شمارا گوشاں کہ ہمے آوازا دیما بہ برے۔ ما ہر مردمے ءَ تئی اے پلیٹ فارم، تئی دفتر ءِ توسط چہ گوشاں کہ شما بیائے اے دفتر ءِ توکا، شما کوئی تکلیف ہے، شمارا کوئی درد ہے، شمارا کوئی ایشو ہے، شما کوئی گپے کنگ لوٹے تو وش نیوز ٹیلی ویژن ہر وقت حاضر۔ شکریہ ماجد جان، وش نیوز ءِ باز شکریہ کہ مرچی وتی دفتر افتتاح کنگ ءِ واسطہ مارا دعوت داتا، ما باز شکریہ ادا کنیں۔ اے باز وشیں گپے کہ مرچی شما وش نیوز ءِ دفتر افتتاح بوتا۔ اور اے سکیں شریں، مئے علاقے واسطہ شریں چیزے، خاص کر انجمن تاجران واسطہ۔ ادا چو باز وڑیں جیڑہ بوتاں، چست کتگاں ما، بلے ہائی لائٹ شما کتگاں۔ بے صحافت ءَ، بے الیکٹرانک میڈیا بھی یا پرنٹ میڈیا بھی، اے باز ضروری ہیں علاقے واسطہ۔ بے ایشانی ہچ چیز دیما شت نہ کنتے۔ بہرحال ما ایشا اسپیرتی گوں چہ وش نیوز ءَ بس وشیں چیزے، ما شمارا مبارکباد دیں۔ باز وشیں گپے ماجد جان کہ مرچی شما یک دفترے ءِ افتتاح کتا۔ کم از کم نوں ما اگاں مارا یک صحافی ءِ واسطہ، یک ٹی وی چینل ءِ واسطہ اگاں مارا کارے بہ کپی، گڑا آئی ءِ جاگہ ٹک و نشان ایں۔ باقی صحافت ءِ حوالہ کہ تئی جست ایں، من سمجھاں کہ وش نیوز ءِ کرد مئے سوسائٹی ءِ توکا لہتیں سال ایں کہ وش نیوز ادا پچ بوتا و ادا کارا ایں۔ وش نیوز ءِ کرد باز یک پازیٹیو نیمگے روگا ایں۔ شمئے باز باز مہربانی کہ شما کیچ سول سوسائٹی ءَ انوائٹ کو وتی دفتر افتتاح ءِ واسطہ، اور شمارا باز باز مبارک بہ بی کہ شمئے نوکیں دفتر تربت ءِ توکا۔ صحافی سول سوسائٹی ءِ بغیر کار کت نہ کن اور سول سوسائٹی صحافیانی بغیر کار کت نہ کن۔ یکیں چہرہ ءِ دو روخ۔ ما مسئلہ اگاں دیما کاراں، شما اگاں دیما میارے آ مسئلہ ہاں میڈیا ءِ توکا میارے یا کہ آیاں کمپیننگ مکنے، گڑا مئے مسئلہ ءِ آرگ ہوں بے جواز ایں، مئے گپاں ہم کس گوش نہ داری۔ بنگیجی دیوان ءَ واجہ احمد اقبال بلوچ ءَ احوالکاراں بریفنگ دیان ءَ گوشت، سوشل میڈیا استیں دور ءَ رابطہ ءِ جوانیں وسیلہ ئے، بلے سوشل میڈیا نیوز چینل و ہالتاکانی مٹ بوت نہ کنت، چیا کہ سوشل میڈیا ءِ نیوزاں ہچ ادارہ وتی نہ کنت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔